يا مطوع. سم يا غالي، يا هلا. السلام عليكم. يا شو هلا. مشيك بهالبرد؟ والله يا اخوك راح اصلي يا اخوك. الله يجزاك بالخير. آمين يا اخوك، الصلاة لا. امرها عظيم. سبحانه. اي والله يا اخوك. نبي أمرها- النصيحة. ها؟ نبي النصيحة. ابشر من عيوني يا رجال. يا بعد عيوني. والله شوف يا الغالي، انت طلبت مني نصيحة، اعظم نصيحة انصحك فيها وانصح كل من يرى هذا المقطع: صلاتك صلاتك صلاتك. والله يا اخواني والذي لا اله غيره ان الصلاة هي النجاة، ان الصلاة يا اخواني هي العزة، ان الصلاة هي الطمأنينة، ان الصلاة هي الراحة، ان الصلاة هي التوفيق، ان الصلاة هي السعادة، ان الصلاة هي رضا رب العالمين جل جلاله. يا اخواني من عظمة الصلاة ما امر بها الله، ما انزل الله جبريل بالارض، لا، اوحى الى اين؟ فوق 7 سماوات عند العرش. امرها الله ب50 صلاة يا اخوان، ما هو 5 صلوات، 50 صلاة. وما زال النبي صلى الله عليه وسلم يطلب ربه حتى خلاها كم